سلام تعني هبلنا كبرى تخطتلتي تجري نيوز نيتورك نلمون كم تلمود كبستفرالي فلفلا زحرنا يوم هو أنا وزخونو هاجراوي هاجراون عالم لخون زيناتات حيزنا لكم قريبنا لنا زيناتاتنا بقول تفنخ بتصحهم سبسكرايب نبقالت نخبات حدما لايك شير مقباركم يترسعون فلما استزينا نبر بريزيدنت جزيوم محدار كلل تجري جنرال تادس وردت عاقيتو كم زركب حد أب فرنسا يزحتم غازيتا حيزقو أبزو سبسب أما لخيتم مبل 35 عمت بعل قنبت 20 تنذكر مشتعوتاتنا بأريق وتصير نصيرنا كابت كم هزبن صلالينا زل حدا قهلومنا نموصا قارسنا نتناخرلو كخوني قبا كبل حوحات لومي أبزو مجلسي حبيرم حيلتا سراوي تجري تديف نخلت ملؤ ورداتات بهر سباقو تقاصيرو تبهيلم بيت مخري قداس لمنا تجري نتي قدست كتم اقسم زول حدش مصوعي كم زقاومو غليصم أبز قرب أوان وسنت سبات انترناشنال مونيتوريج فند IMF أديس أباب زنورم صنحيت نمنغست إثيوبيا سلسته رئيس حمام زخون والسنتات محلاليفم كم زخدو تحبيرو بزرزر نري قدايم أب كللات تجرين محران بتقلله أب 46 كللات مرسا كم زي كيد بورد مرسا إثيوبيا ألا وغيرهم كابه وصاد ما أزاز وتدراو كنف حماس محمد أوديه بسلو سابق عذاب استفدت ممتقعة إسرائيل كم زتقاتل تحبير وزبلون كالوتنا كاتتنا صانحت كنقبرينا سنة مكتتال نبر بريزيدنت جزيوم محدار كلل تجري جنرال تادس وردت عاقيتو كم زركب حدا أب فرنسا يزحتم غازيتا حيزوو أبزو سبسب ملغيتم اتي ناسات حدا ورحي كاب عين حزب زتافع جنرال تادس نبدي سابا خيدو مسب مز منغست فيدرال كيرخب كم زتچوي نتحبريم حوحات نبر بيت مخري ملس كاب زبلت اللوان جميرو بتحساب كم زي اسمع معن سلطانو بسنه سرعت كم زي يركبن غليص زنبره ليتنال جنرال تادس ورده كاب عين حزب مسوارو نبوزحات اندازراربه صنح زعبايم كم حبريتا امنتي فرنسا غازيتا أفريكا إنتليجنس جنرال تادس كاب مغلا كيوصن كينقسقسن تعاقيتو مهلو أرغاغيص لخو خبل صبصيبوم ات جنرال نبدي سابا خيدو ابو مسلو سب مز منغست فيدرال كيرخب اب تحت قصر ودب حوحات كم زركبي تحبير زلهم كما صبصب أفريكا إنتليجنس اب العلي ليتنال جنرال تادس ورد تنبر اجدا اب زحلفه سمون بجنرال صادقان قبرتن ساين ጌታቸው ረዳን ዝምራሕ ቤት ምኽሪ መጥያሽ ይስዒቡ ከም ዝኾነ ውን ተገሊጽዮም ቀንዲ ምኽንያት መጥያሸት ቤት ምኽሪ ኣብ ዝሓፀረ ግዜ ንሕወሓት ብምእላይ መምሕዳር ክልል ትግራይ ንምቁጻር ዝዓለመ ምዃኑ ዳተሓበረውን እዮም በመሰረት ሓበሬታ ኣፍሪካ ኢንተለጀንስ ጀነራል ታደሰ ናብ አዲስ አበባ ኸይዱ ናብ ተሓድሽ ቤት ምኽሪ ኸይጽምበርን ብዙሓት ዝፈልጦም ሚስጥራት ሕወሓት ንኸየውፅእ ዝዓለመ ምዃኑ ተሓቢሮም عوض عسرا قنبات حزب تجري وصحو كابزنور بهيرا وادلون دربا وصعنا 17 عامات تقاليسو بعوض زازم العلتي قبل حزب ويانا حرنا تجري لومي ابزوص مجلسي حبير لهم ملوت عستوت مجلس يسعبو كقربيهم حزب ويانا حرنا تجري بمغنيات مبل 35 عامات عوض عسرا قنبات ابزوص مجلسي عوض عسرا قنبات حزب تجري وصحو نزنور بهيرا وادلون دربا وصعنا 17 عامات تقاليسو بعوض زازم العلتي لهم عوض عسرا قنبات كبسر زخاله باستغفل مسوات مقصلتن كمون فتنت لخلخات قالس بمحلافي زبلت مجلسي زب تجري بمريحو دبحو وحتنا تمرحنتهم بمدرخو زقاتم وفتناتات كي تسكون صنعوا سلاس تقالسه نتببز حسراويتن قعقل تمن تودادار زين ورسر عدرك بمسعار نعلم ذس دممه قيا فسيمو يلوم حزب ويانا حرنا تجري نتتقاليسو زقالس صنعوا زصنع نفتناتات علاليو بصنعت زسجر مسرتاو ربحاتاتو علالي وجنو زقالس ملا تقالسه حزب زول حزب تجري انكو عنا مبل 35 عمت عوت 20 قنبه تبصح كايلو اب مجلسيوم مزبي أب كيد قالسنا زمزقمنا يوم عوتاتن نايكال سفليات مدرخاتنا باب عمتو نذكروم اتستفصم قيان جግነትን ንውልድ ወለዶ ካብ ምሕላፍ ብተወሳኺ ነቲ ከም ህዝቢ ዘለን ኣዋናዊ መድረኽ ብዘለዎ ትርጉም ምዃኑ ገሊጹ ስለዝኾነ ድማ ዓወት 20 ጉንበት እዚ ዓመትን ትንዝክር ብመንጽር መዋጽኦ ገጢምና ዘሎ ናይ ህልውና ሓደጋ ኢሉ ኣብ ዝሕዚ እዋን ብመስዋዕት ወለዶታት ተኸቢሩ ጽንሐ 400 መሬት ትግራይ ኣብ ትሕቲ ወረርቲ ይርከብ ንብሔራዊ መንነቱ ዝተቓለሰ ህዝብና ብሰንኪ መንነቱ ኣብ መገዛ መሬቱ ብወረርቲ ይቕተል ይሳቐን ይባረርነሉ ህዝብና ካብ ቦቱ بحيل تباريرو أبا مأخلات معقب وشتعد نوصان بحمام انتميتن يهلق مهلا وبريهم تقراي بعصوان كبان قد حقق تلوم بزخونا من قد يسرح له زباله اتمجلس حوحات كاب معراب كساب مبرق تقراي سراويت بلسقنا عريدو هزبنا أب كباباتو كام ذركب وين
ኣመላኺቱ ብሓፈሻ ከም ህዝቢ ኣብ ናይ ምቐጻልን ዘይምቐጻልን ሕቶኣቲና ኣብ ዘለናሉ እዋን ኮይና ኢና ንዝክሮ ዓወት 20 ጉንበት በዚ መንፅር ድማ መበል 35 ዓመት እንትንዝክር ምሽጥር ዓወታትና ብእሪቁ ፅር ነፂርና ካብቲ ከም ህዝቢ ኣንጸላሊና ዘሎ ሓደጋ ህልውና ንምውፃእ ቃልስና እነጠናኽረሉ ክኸውን ይግባእ ኢሉ ምሽጥር ዓወትና ብጽኑዕ ህዝባዊ ዕላማና ሓድነትናን ውድብናን ዝምስረት እዩ ነቲ ብበዝሒ ሰራዊትን ኣፅዋርና ይከኣልን ዝበሃል ዝነበረ ስርዓት ደርጊ ስዒርና ክንወፅእ ዝኽእልና ኣብ ቁኑዕ መስመር ውድብና ህወሓት ዓሲልና ብሓድነትን ውዳበን ስለ ዝተቃለስና እዩ እቶም ዝሓለፉ ኣንጻር ጆኖሳይድ ወራር ስርዓት ብልጽግና ዝገበርና ይቃልስ እውን እዞም ምሽጥራት ዓወታትና ኣትዒትና ብምሓስለ ዝተቃለስና ኢና ዛጊት ህልውናና ዓቂብና ክብል ገሊጹ ስለዝኾነ ድማ ካብቲ ከም ህዝቢ ገጢምና ዘላ ሓደጋ ህልውና ንምውፃእ ሉዓላውነት ንምሓስን መሰረሰ ውሳነ ሙሉእ ንምሉእ ንምርግጋፅን ሕዚ እውን እዞም ምሽጥር ዓወታትና ዓቂብና ቃልስና ክነጠናኽር ኣብ ዝዕለት ቃል ክሕደስ ፀዊዕሎ ውድብ ህወሓት ሎሚ ኣብ ዘውፅኦ መግለፂ ሓይልታት ሰራዊት ትግራይ TDF ንኽልተ ሙሉእ ወረዳታት ብሄረሰብ ኣጎብ ተቆጻጺሩ ተባሂሉ በግንባር ንኡስ ወረዳ ማይ ማዕዶን ወረዳ ዛታን ብዕለት 16 ወርሒ 9 2018 ዓ.ም ኣጋግዘ ዝጀመረ ውግእ ብቅድሚ ትማሊ 17 ባዶ 9 2018 ዓ.ም ሓይልታት ሓረም መሬት TPF ምስ መከላኸሊ ሃገር ብምትሕባር ጣብያ ድንቃን ንኡስ ክፋል ጣብያ ዳራን ተቆጻጺሮም መንባሮም ኣብ ግዝኡ ምጽብጻምና ይዝከር ትማሊ 18 ወርሒ 9 2018 ዓ.ም በኣንፈት ድንቃ ካብ ንጉ 12 ሰዓት ጀሚሩ ሙሉ መዓልቲ ናይ እግረኛ ጽዑጽዕ ውግእ ዝውዓለ ኮይኑ TDF ነቲ ጽርግያ ምቁራጽ ስዒቡ ነዚ ውግእ ዝጸንዖም ሩባ ጽላረስ ሳገሩ ሓይልታት ሰቆጣ ናብ ቦቶም ምምላሶም ምንጭታትና ሓቢሮም እዮም ኣብዚ ቦታ ሓይሊ TDF ሸቐጥ ዝፀዓነ መኻይን ኣብቲ ቆላ ከም ዝረኸብወንን ድሓር ናብቲ ከኣትኡ ዝሓሰቡ ከተማ ጻታ ከም ዝለኣኽወን ተፈሊጦሎም በዚ ኣንፈት እዚ እውን መኻይን ሓይልታት TPFን መከላከያን ተማሪኻን ተባሂለን ብማሕበራዊ ሚድያ ዝተወዝአ ሓበሬታ ጌጋ መንባሩን እተን መኻይን ናይ ሃፋትም ሸቐጣ ሸቐጥ ፀዓና ምዃኑ እውን ተገሊጸሎም ብተዘማዲ ዜና ካብ ኮሮም ንማይ ማዕዶ ዝኸተተ ሰራዊት ከባቢ 7 ሰዓት ድሕሪ ቀትሪ በኣንፈት ማይ ማዕዶ ጽግልዋ በለቃን ናይ እግረኛ ውግእ ዝወልዕ ኮይኑ በዝሒ ቁፅሪ ዘለዎ መከላኸሊ ሰራዊት ሃገር ብእግሪ ብዋቡጣን ቃጥባን ክሕግዙም ዝፈተኑ እኳ እንተኾነ ግን ከም ዝሓሰቡ ከይኮነ ነታ መረፃ ክተካየደ ሙሉእ ምሽብሻብ ዝነበረት ወረዳ ጽግብጂ ከተማ ጻታን ወረዳ ኣብረጌለን ሙሉእ ንሙሉእ ረሓርሒወን ጽላረ ማዕዶ ዋባጥን ሰቆጣን ምስጋሩ ምንጭታትና ሓቢሮምልና እዮም ቤት ምኽሪ ጉዳይ እስልምና ትግራይ ነቲ ቅድስት ከተማ ኣክሱም ዝብል ሓድሽ መፀውዒ ከም ዝቃወም ገሊጹ ላዕለዋይ ቤት ምኽሪ ጉዳይ እስልምና ትግራይ ኣብ ዋናው ኩነታት ከተማ ኣክሱም ዘለዎ መርገፂ ዝገለጸ እንትኾን ቅድስት ከተማ ኣክሱም ጽዮን ዝብል ሓድሽ መፀውዒ ስምታ ከተማ ፍትሓዊ ስለ ዘይኮነ ከም ዝቃወሙ ኣፍሊጦሎም እቲ ቤት ምኽሪ ዘፍለጠ ሎሚ ኣብ ከተማ መቐለ ኣብ ዝተኻየደ ጸሎት ዒድ ሶላት እዩ ኣብ ከተማ ኣክሱም ዝተፈጠረ ፀገም መፍትሒ ንምርካብ ብሰላማዊ መንገዲ ከም ዝቀለስ ዝጠቐሰ እቲ ቤት ምኽሪ ብማሕበራዊ ሚድያታት እናዛብዑ ትክክለኛ ዘይኮነ ሓበሬታታት ዝርግሑ ኣካላት እውን ስርዓት ክሕዙ ኣተሓሳሲበሎም ብኻልእ ወገን ኣብዚ ሕዚ እዋን ብዩኔስኮ ኣብ ግዝያዊ ሓድግታት ተመዝጊቡ ዝርከብ ታሪኻዊ መስጊድ ኣልነጃሺ ዘለዎ ጥንታዊ ታሪክ ድሕረ ባይታ መሰረት ብምግባር ብቋዋምነት ክምዝገበን ሙሉእ ኣፍልጦ ክወሃበን እቲ ቤት ምኽሪ ፃውዒቱ ቀሪበሎም ኣብዚ ቀረባውን ወሰንቲ ሰባት ኢንተርናሽናል ሞኒተሪ ፈንድ IMF ዲኤስ ኣባብ ዝነበሮም ጸንሒት መንግስቲ ኢትዮጵያ ሰለስተ ርእሲ ሕማም ዝኾኑ ውሳነታት ተመሓላሊፎም ከም ዝኸዱ ተሓቢሩ እቶም ሓለፍቲ ስራሕ IMF እቲ ዘመሓላልፉ ውሳነ መንግስቲ ግብሪ ክልተ ዕፅፊ ንኽገብሮ ትእዛዝ ዘመሓላለፉ እንትኾነ እቲ ካልኣይ ድማ ዓቕሚ ብር ካብ ትሒዝዎ ዝኒሀ ዓቕሚ ኣዝዩ ክወርድን ጭራሽ ብዕዳጋ ክወሰንን ዝብል እዩ ብኻልእ መዳይ ንነዳዲ ሓዊሱ ኣብ ዝተፈላለዩ ካልኦት ሸቐጣት ዝግበር ድጎማ ሙሉእ ብምሉእ ደው ክተብሎ ኣለካ ዝብል ትእዛዝ ከም ዝኾነ እንዳተሓበረ እዩ እዚ ዝተፈላለዩ ምክንያታት እንዳፈጠሩ ካብ ህዝቢ ገንዘብ ክትእክበለኩም ዝብል IMF ነቲ ትእዛዝ ንምትግባር ብዝመስል መልክዑ ሚኒስትር መጓዓዝያ ኢትዮጵያ ኩሎም ግናሕቲ መኻይን ዳግማይ ክስልጥኑ ዘገድድ መምርሒ ከም ዘውረደ እንዳተሓበረ ይርከብ ዳግማይ ኣብ ዝወሃብ ስልጠና መግንሒ ፍቓድ 30,000 ብር ክኽፈል ዘገድድ ምዃኑ ተገሊጹ እዩ እዚ ድማ ካብ ህዝቢ ገንዘብ ንምውሳድ ዝተሃቀነ ምዃኑ እንዳተሓበረ ይርከብ መሳርሒ ፖለቲካ ኣሜሪካ ምዃኑ ዝንገረሉ IMF ኣብ ውሽጢ 2 ዓመት ጥራይ ዝተፈላለዩ ምክንያታት ብምፍጣር ንብዙሓት መንግስታት ከወድቁ ገይሩ እዩ ከም ኣብነት መንግስታት ባንግላዴሽ ስሪላንካን ማዳጋስካርን ተፀራሕቲ እዮም ከም ሓበሬታ ፈለጥ ውሽጢ ድሕሪ መረፃ ኣብ ባንኪ ሸርፊ $1 ብ250 ብር ክኸውን ምድላው ከም ዝተዛዘመ ዝተገለጸ እንትኾን ዋጋ ነዳዲ ብልዑል መጠን ክውስኽ ከም ዝተወሰነ እውን እቶም ልሒቖም ዝወፁ ሓበሬታታት የመላኽቱ እዚ ድማ ስርዓት ብልጽግና ህዝባዊ ናዕቢ ከይለዓል ኣብ ልዑል ስጋት ሸሚምዎ ከም ዝርከብ እውን እንዳተገለጸ እዩ
أب ملا هجر سوني 24 جنبت 2018 عام تمرت أو زجبر هجر ومرسى أب تجري مسكالوت كللات بحدا مرسى كم زي كيد بورد مرسى إثيوبيا فليتو أب كلل محرك أب ذركبة حدا 230 شمنتن كللات مرسى أب تم شمنتة مرسى كم زي كيد بوردي أفليتو لهم بورد بسولس 10 شمنتو جنبت 2018 عام تمرت إثيوبيا سرحت تكرم مرسى دمس زوها له معلتنا ملكتو أب ذهبوا جازيتو مجلسي أب كلل تجري محران بتغللها ب4 6 كللات تابعات مرسى كم زي كيد وقعوا جيرلهم وأنا كبيت بورد مرسى إثيوبيا ميلات ورق هايلو أبي كل تجريا 38 كلات مرسى بكلم حرد ما ب8 كلات مرسى أي كايدن كتبل أفليتالام أبي مودتا زينة وصايم أزازي وتدرا كن في حماس محمد أوديه بسولوس أبقى أزاب استفسم مدكعة إسرائيل كم استغطلة تحبيرهم قدمي وزنور حلافي إيز آديدين الحداد أب مجمر تور حكومات بمدكعة أير إسرائيل تقاتلين بسنكت مدكعة بوحر سلسة فلسطينيين كمت كله كالو تعسر تدما قوسيلهم تمدكعتي حدا كابتم صعوات عداقات كتما غازاب زركب منبر هنسا كم استدادبه حخاي من مسخاخر تخابن قال يتملهم وتدرا قلقالو ستان شين فيتن إسرائيل أوديه كم حبي ذا قلقلو هنساتات نحيا لوارح من كسقاسات دحر مكتال إلى ما كم استجبر لهم حبيرهم حماس كسال حزي بوقعوا مجلسها بنت انتخونا حدا أبتي كباب زركب منش حماس أزمادن ورين بعلت بيت المسعبي ودوم كم استقتلوا حبيرهم لهم أبو رح تكمتي إسرائيل حماس انتخصدهم مباد اسمع معمو كنت نورو أبك أزاقن درجة معلت وزكير زلوا متكعتي يغسل لهم كبي صحفة قدم ميسر إسرائيل بنجامين نتنياهو بسولز وص مجلسي أوريو كابتوم أهندستي نايتي بشوعة تكم تستفد سمك أتلت مخانو تجليس لهم بتمتكعتي أستاد حدشان كل 307 كموت كله كالوت 350 دما جهود تحيز من أبقى أزات وسيدم نيرهم نذ صعب إسرائيل أبقى أزا وسفح والتدروفري بمكياد مبزحته مريت فلسطين نابعنا زغير وكينات كتكاية صني حيام بسنق بزحت كابتن كلتنات بحدا مليون مرتي تمازابي لهم اللوم حيلة إسرائيل أبقى أزا العلي سبعان كلتن شحن شمونت ميزسوات كم زقتلو منستر تعنا إسرائيل فليتون حبرات هجرات زي أهز أمونيلو كم زوسلوني تحبير زلهم كبرى تخطاتلتي تقرأي نيوز نيتورك نلوم حالينا نباخم زبلنا مدينتات أبزيب تعملهم سبسكرايب لايك شير نخطقورو دقيمنا بخبر نعدم سلام